السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن راضی بازی؟ امید کرنا سارے سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ دوستو، شادی دے بعد میݙی اے پہلی ویڈیو ہوندی پئی ہے یوٹیوب دے اتے۔ ایں ویڈیو کوں مکمل ݙیکھسو اور کمنٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ اوں دے بعد دوستو، ڳالھ ہے ایویں، ٹھیک ہے نا، شام the time ہے، میں شادی کیتی ہے تے کافی دوست کمنٹ کیتی پن، غفار بھائی تیں ساکوں ولیمے دے وچ انوائٹ نہیں کیتا اپݨی شادی دے اتے۔ دوستو، میݙی ڳالھ سݨو، جنہیں کوں میں کیتے انوائٹ او چوکھا ہن، میکوں ݙساؤ ہاں۔ جنہیں کوں میں کیتے انوائٹ، کارڈ وی ݙتے می، میکوں انتظار وی ہا اور میݙی شادی اچ، میݙی خوشی اچ شامل تھیسن، لیکن او دوست نہیں آئے۔ میں انہیں دی ہر خوشی اچ، ہر ݙکھ اچ، ہر سکھ اچ نال ہمی اور ساتھ ݙتے می۔ سڄݨ دا، دوست دا، دشمن دا پتہ ہوں ویلے لڳدے شادی خوشی دے موقع دے اتے۔ بہرحال، جیڑھے دوست نہیں آئے، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے، آباد تے شاد رہن، لیکن انہیں دی میں خوشی اچ شامل تھیساں، انہیں دے ݙکھ اچ شامل تھیساں۔ اگر میݙی انہیں کوں کتھیں ضرورت پئی تاں میں ولا وی انہیں دا ساتھ ݙیساں، انہیں دے نال کھڑساں، کیونکہ دوستانہ تعلق ہک پیار محبت دا اساں برقرار رکھݨے۔ اساں اگر انہیں وانگر میں وی کراں، او اگر میݙی شادی خوشی اچ نہیں شامل تاں میں نہ تھیواں، تاں پچھے میݙے انہیں اچ کوئی فرق نہ رہ ویسی۔ باقی دوست آہدے پن، دوستو، میں معذرت کرنا، میں کوشش کیتی ہے کہ شادی دا کم ایہو جہاں ہوندے، کافی دوست احباب کوں بندہ بھل ویندے، ذہن اچ نہیں آندا، انوائٹ نہیں کر سڳدا، تے میں ہیں سانگے فیس بک دے اتے پوسٹ کیتی ہئی، فیس بک پیج دے اتے وی، پرسنل I D دے اتے وی۔ میں کہا دوستو، جیڑھے دوستاں کوں میں کارڈ نہیں پہنچا سڳیا، معذرت، تے فیس بک دے ذریعے کارڈ قبول کریسوں۔ تے میں اے کائنی آکھیا کہ بھئی کارڈ ہووے یا نہ ہووے، ہر دوست کوں، احباب کوں اور علاقے وسیب والیاں کوں کہیں کوں کوئی پابندی کائنا ہئی کہ کوئی شادی دا کہیں کوں کارڈ ہے، کہیں کوں انوائٹ کیتے نے، نہیں آیا۔ کافی میݙے ایہو جہے ایسے دوست وی ہن جنہیں نال پیار محبت دا رشتہ، میں انہیں کوں کارڈ نمی ݙے سڳیا، نمی پہنچا سڳیا، لیکن او ولا وی میݙی شادی اچ شامل تھئن اور آکھیا تے ہی یار تیں ساکوں کارڈ نہیں ݙتا۔ انہیں کوں پتہ ہا بھئی کارڈ ایں ساکوں ڄاݨ ٻجھ تے نہیں، کنے تے نہیں سی چکایا، لیکن ایکوں بھل ڳیا ہوسی، ایندے ذہن تے کائنا ہوسی یا کہیں دے ذمے لایا ہوسی، انہیں ساکوں کائنا ݙسیا ہوسی۔ باقی دوستو، شادی خیر خوشی دی گزر ڳئی ہے تے اللہ پاک رحمتاں کرے۔ تھوڑا جہا مصروف رہ ڳئے سے، شادی دے بعد ولا الیکشن ہن، ویڈیو اپلوڈ نہیں سے کر سڳے، پہلے نہیں سے کر سڳے۔ ہݨ انشاءاللہ ویڈیو وی اپلوڈ کریسوں، دوستاں نال محبتاں وی ونڈیسوں، پیار وی کریسوں۔ باقی دوستو، سپورٹ کرو، تہاݙی سپورٹ دی ساکوں ضرورت ہے۔ انشاءاللہ ٹک ٹاک، فیس بک، یوٹیوب، ہر جا دے اتے میں ورک کریساں اور محبتاں ونڈیسوں۔ تے کمال محبتاں۔ تھوڑا جہا میں موبائل کائنا، موبائل جیڑھا میں استعمال کرنا ہمی، اوندا رزلٹ ختم تھی ڳیا۔ ہݨ میں انشاءاللہ ٻیا موبائل گھدے می تے زبردست اوندا رزلٹ ہے۔ اے ویڈیو میں ہوں موبائل دے اتے بݨیندا پیاں، پہلی ویڈیو بݨیندا پیاں۔ ولا اڄݨ ساکوں ایندی سمجھ تاں نہیں آندی، ایندی ایڈیٹنگ وغیرہ دی، او تاں ٻئے جھلی کھڑے ہاسے۔ انشاءاللہ کوشش کریسوں۔ باقی موبائل دا رزلٹ اوکے وے، ایڈیٹنگ دے وچ ساݙے کنے کجھ نہ کجھ فرق آ ویندے۔ اگر کوئی دوست ایڈیٹنگ ڄاݨدا ہووے تاں میں ولا تہاݙے نال رابطہ کریساں، تھوڑا بڑا سیٹنگ جیویں ترتیب ہوندی ہے او سمجھا ݙیسو۔ بقایا محبتاں تھی ڳیاں تے کمنٹ ضرور کریسو تے چینل دی ویڈیو پوری ݙٹھی کرو، سبسکرائب کریسو۔ محبتاں ہن دوستو، کمال کمال محبتاں۔ جیڑھے دوستاں کوں میں شادی تے انوائٹ نہیں کر سڳیا تاں ول ہک دفعہ میں انہیں کنے معذرت کریساں، سوری کریساں۔ جیڑھے دوست آئن انہیں دیاں ٻہوں ٻہوں مہربانیاں، انہیں دا شکریہ کہ او ساݙی خوشی اچ شامل تھئن۔ اے انہیں دا ساݙے اتے احسان ہے۔ انشاءاللہ اساں محبتاں ونڈیسوں، انہیں دوستیں کوں ہر حال دے وچ یاد کریسوں جیڑھے ساکوں ساݙی خوشی دے اتے آئن۔ تے کمال محبتاں تھی ڳیاں۔ باقی جنہیں دوستیں دے کمنٹ ہوون ضرور کمنٹ کریسو۔ کمال محبتاں۔